جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ہرا وخت آ وصال مریک، انتقال مریک، تو ظاہر ءُ ہیت اسے دا بھاز بھلو صدمہ اس اسکہ، بھاز بھلو۔ تاریخ انسانیت ءِ اگر ہرس، اولیکو دے آن تا قیامت اسکا دا زمین، دا آسمان دنو حادثہ خنتنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزت مند آ ہروک آک، ای نما ایلم سراج احمد مجاہد۔ عشرہ مدح سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا سلسلہ نا اولیکو بشخ اتون اوار حاضر اٹ۔ نن تو دا اولیکو قسط اٹ اینو نا مہمان، اولیکو مہمان براہوئی زبان نا پنی آ شاعر و پنی عالم دین حضرت مولانا خلیل اللہ شہاب صاحب اوار ءِ۔ اوڑان بننہ کہ او سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا صفت نا بناء ءِ ہراکان اور ہرا وڑ کیک۔ جی کنا خواجہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھاز منت وارن سراج احمد، اللہ تعالیٰ نمے سلامت کے اور نما دا خدمات آتے ہرا طریقہ اٹ نما آغاز و ابتدا کننگ اٹی ارے، قبول و مقبول فرمائفے، راضی مرے۔ بھاز گچینو عمل اس، بھاز بہترینو گام اسے۔ داٹی نت تخنگ ولدا برجا سلنگ بھاز بھلو کاریم اس کننگ اٹی ارے۔ ننا قوم، ننا راج، ننا ایلم، ننے بنوک آتے کل اکن اسہ جوانو رنگ اس مونا ایسنورے۔ بہرحال، ہندا مناسبت اٹ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، ہرا خلیفہ اول ءِ، اسہ جوانو آگاہی اس سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا مناقبت، اونا فضائل، اونا ہمت، اونا بہادری، اونا کڑدار ظاہر ءُ ہیت اسے۔ گڑا ننا 4-5 منٹ والا نشست آتے ٹی پورا مفسہ۔ ہاں، البتہ اسہ فائدہ دا مریک کہ ننے کم از کم دا گڑا نا خبر مرے کہ خلیفہ اول سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ اخس وخت خلافت نا مقام آ فائز رہینگا اور اونا یوم وفات ہرا دے، دا گڑا کم از کم ننے آ رسینگے۔ ننا مسلمان تا تاریخ ہموکا بننگ ٹی ءِ۔ باقی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اولیکو مسلمان ءِ آزاد نرینہ غاتے ٹی۔ چنا تیٹی سیدنا علی المرتضیٰ ءِ، بھلا تیٹی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ ہندا طریقہ اٹ خلیفہ اول ہم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اسلام ءِ سہارا تروکا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ مطلب، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا ہرا وخت آ وصال مریک، انتقال مریک، تو ظاہر ءُ ہیت اسے دا بھاز بھلو صدمہ اس اسکہ، بھاز بھلو۔ تاریخ انسانیت ءِ اگر ہرس، اولیکو دے آن تا قیامت اسکا دا زمین، دا آسمان دنو حادثہ خنتنو۔ کل آن بھلا حادثہ، کل آن بھلا واقعہ حضور صلی اللہ علیہ وسلم نا انتقال۔ ہمو لمحہ ٹی امت ءِ سنبھالوکا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اسکہ کہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کونا جلالی انگا صحابی ہم عدم برداشت نا شکار ءِ، دا صدمہ ءِ برداشت کننگ ٹی افک ایلو صحابہ کرام۔ صرف دا معاملہ ءِ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آرام اٹ حل کننگ ٹی if, بلکہ حضرت اقدس صلی اللہ علیہ وسلم نا ہننگ آن پد منکرین زکوٰۃ آتا مسئلہ بش مس۔ تینٹ ہنداڑے مدینہ نا تہٹی مرتدین تا کہ ہرا اسلام آن پیش تمنگ ءِ شروع کریرک، ایکان مسیلمہ کذاب والا مسئلہ کاٹم ہرفے، داکان شام ئنا سرحد آتیا دشمن تینا سپاہی ءِ ہیسنے، دا کل ئنا باوجود اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا طب مزاج، حضور صلی اللہ علیہ وسلم ہرا وخت مریض اسکہ، ارشاد فرمائفے، کنا مصلی غا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ پابو نماز خوانفے۔ تو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ہندا فرمائفے، حضرت کنا ابا رقیق القلب و انسان اسے، بھاز نرم و اونا است اسے، او نا مصلی غا سلنگ کپک۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حکم ایتک او نا مصلی غا سلے۔ تو دا مزاج نا انسان اور دا کل مسائل آک اودے ہلکن چار۔ حضرت اقدس صلی اللہ علیہ وسلم نا ہننگ بھلا حادثہ۔ ایلو اگر چار مکنڈ ہرس پہلو سیاسی حوالہ اٹ، ہرا حوالہ اٹ ہرس، بھاز بھلو مشکلات اس۔ دا لاغر انگا جسم تو دا رقیق القلب انگا انسان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دن انگا موقع غا اسلام ءِ سہارا تس۔ اور دن انگا موقع غا امت نا رہنمائی ءِ کرے۔ دا کل مشکلات آتیان کشوک آ امت ءِ واپس ہمو کسر آ ہتنگ، ہمو پوزیشن آ ہتنگ کہ ہرا پوزیشن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا زمانہ ٹی ئس۔ تو دا کل ننا کہ ارے، نسبت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا طرفا ٹی۔ گڑا ننا قوم ءِ، ننا راج ءِ، ننا علاقہ ءِ، ننا مخلوق ءِ، ننا بنوک آتے پیغام ہندادے، اوفتے کہ کلہو ہندادے کہ نن نم تینا تاریخ آن واقف مرین اور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا دا عظیم انگا کڑد آتیان واقف مرین کہ خلیفہ اول ءِ ہرا مصائب، ہرا مشکلات آک بسر، ہرا طریقہ اٹ اوفتے حل کرے اور پیغام انت تسک۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا لاش مبارک تخوک ءِ، جسد مبارک تخوک ءِ، اور دفن مننگ ٹی افک کہ ارا دے یا مسہ دے۔ بنیادی وجہ انت ءِ؟ دا کہ خلافت قائم اف۔ ہرا وخت آ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا دو آ صحابہ کرام آتا بیعت مس، خلافت قائم مس، داسہ حضور صلی اللہ علیہ وسلم ءِ سپرد خاک کننگانے۔ تو ہر پہلو آ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا نن کن عالمی سطح ہر حوالہ اٹ رہنمائی موجود ءِ۔ نن گڑا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ چانک، خواننک، بننک، دا نا کنا ذمہ داری تیٹی ءِ۔ دا نا کنا ایلو ہرا فرض آکو نا کنا زی آ، ایلو ہرا نا کنا ذمہ داری کو۔ ہندا طریقہ اٹ نن تینا اولیکو خلیفہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ خوانن۔ اللہ رب العزت اونا قبر نور آن پر فرمائفے۔ اللہ رب العزت اونا ہمو جدوجہد، ہمو کڑد اسکہ، اللہ کے کہ ننے ہمونا حقیقی و پیروکار کے۔ اللہ تعالیٰ راضی مرے نما بننگ ءِ۔ دا ہیت آتے بنوک آتا سنگت آک اخس کہ بنگنو، اللہ تعالیٰ قبول و مقبول فرمائفے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔